اڄڪلهه ٿر ۾ پاڻيء جي باري ۾ هڪڙو بحث هلندڙ آ، جيڪو تمام اهم آ. سنڌ ۾ ڪاڇي، ڪوهستان، اڇڙي ٿر ۽ ٿرپارڪر جي ڊيزرٽ علائقي ۾ پاڻي هڪڙو شديد مسئلو آ ۽ پاڻي جيئن ته بنيادي انساني حق آ، تنهنجي ڪري ان جا حل ضرور ڳولڻ گهرجن. هن وقت ان حوالي سان جيڪا ڳالهه ٻولهه سامهون آئي آ، ان ۾ مختلف آپشنز تي ڳالهه ٿي آ. اندرا گانڌي ڪئنال جو حوالو اچي ٿو. ٿرپارڪر جي پنهنجي جيڪا جاگرافيائي بيهڪ آ ۽ جيڪا زمين جي طبعي بناوت آ، ان کي ذهن ۾ رکندي انهي جا ٽيڪنيڪل حل سوچي سمجهي ڳولڻ گهرجن. اندرا گانڌي ڪئنال کي مون ٿورو گهڻو اسٽڊي ڪيو آ، ان تي پوء ڳالهايون ٿا پر في الحال جيڪر پاڻ ان تي ڳالهايون ته ٿر ۾ جيڪا پاڻي جي رڪوائرمينٽ آ ان جا ٻه وڏا حصا ٿين ٿا. هڪڙو پيئڻ جو پاڻي، ٻيو آبادي يا مال جي لاء پاڻي، زرعي آباد آبادي يا مال جي لاء پاڻي. منهنجو پنهنجو اوپينين اهو آ ته پيئڻ جي پاڻي جي حوالي سان ڪئنال جي بجاء پائيپ لائين ٿرپارڪر ۾ وڌيڪ اثرائتي ۽ بهتر رهندي. ان جي ڪاسٽ افيڪٽونيس به رهندي، ان جي مينٽيننس ايزي هوندي، کليل ڪئنال ۾ اندرا گانڌي ڪئنال کي تان اسٽڊي ڪيو ته اتي هاڻي سلٽنگ جا پرابلمس سامهون اچن پيا. ۽ واٽر لاگنگ ۽ سيلينٽي جا مسئلا به سم ۽ ڪلر جا به سامهون اچن پيا. اهو اسان جي بئراجي علائقن جو به مسئلو آهي. سو ان تجربي کي ذهن ۾ رکجي ڀلي وڌيڪ ان تي ٽيڪنيڪل فيزيبلٽيز ڪجن پر سريدس مون کي لڳي ٿو ته ڪورڊ پائيپ لائين وڌيڪ يوزفل هوندي ان جو نيٽ ورڪ ڪرڻ به آسان آهي مختلف علائقن ۾ ان جي ٿرو پاڻي پهچائڻ ۽ پمپنگ ڪرڻ به آسان آهي ان ۾ پاڻي جو زيان به گهٽ ٿيندو ۽ پاڻي جي چوري جا امڪان به گهٽ هوندا. ساڳئي وقت مان سمجهان ٿو ته جيڪو زرعي آبادي جو مسئلو آهي ان جي لاء جيڪو ٿر جو ٽيون جر آهي جيڪو 200 ميٽرن کان به اونهو آهي ان ۾ ججهو پاڻي موجود آهي جيڪو هن وقت ڪنهن استعمال ۾ نٿو اچي ان تي ڪوآپريٽو فارمنگ جو ماڊل ٺهي سگهي ٿو جيڪر پنجن ستن علائقن ۾ اهڙا ماڊل فارمز ٺاهجن ۽ پائلٽ پراجيڪٽ ڪجن ته ان مان آئيڊيا ٿي ويندو اسان ٿورو ننڍي پيماني تي تجربو ٿر فائونڊيشن ڪيو ته ان جا نتيجا ڪافي پازيٽو آيا آهن سو منهنجي خيال ۾ انهن ٻنهي آپشنس کي اسٽڊي ڪرڻ جي ضرورت آهي thank you. Visit ڪيو عوامي آواز ميڊيا گروپ جي web site Awami Awaz dot P K.